سر، دا کچاری ٹی، دا زیبا انگا کچاری ٹی، دا زیباؤ کچاری اس پانہ انتئے کہ نم اسہ جہاد اس کننگ ٹی ارے، نشہ نا خلاف جہاد کننگ ٹی ارے۔ تو دافتے ٹی کل آن کہ ارے بھلا عمر والا دیر دوئی تینا بڑزا کے، تینے محسوس کیک یا سر پائے کہ بھئی کل آن بھلا عمر والا دیر ءِ۔ دا حاجی مجید۔ حاجی مجید ہرا اسٹ ءِ۔ حاجی صاحب، حاجی صاحب۔ نم ارے، بس تکلیف کپہ دوئی نے بڑزا۔ کل آن بھلا دادے۔ اور کل آن چنکا دیر ءِ۔ کل آن چنکا دادے۔ اچھا، کل آن بھلا کہ ارے حاجی صاحب ءِ۔ ہاؤ۔ حاجی صاحب ءِ نن ضرور ہرفنہ کنت۔ اچھا، کل آن چنکا؟ دادے۔ اڑے دادے، دا ننا معاشرہ نا، ننا کہ ارے گلی کوچہ غاتا کہ ارے نشانی دا پھل دا ٹائما چدو کروئی اس تہ۔ جی۔ اگہ خواننگ تو تینا جاگہ کہ او تو اولیکو، لیکن the time اسکا دادے کرکٹ و فٹ بال و چدو بیڈی۔ ہاؤ، دا گوازی۔ دا اور دا بسنے، دا تکلیف نا ہیت اس، اول کن کے، اور ہر کس دانا رہی آ رہینگک، داڑکہ تکلیف نا ہیت اس، دانا ہمسایہ کے، اور ننا پیہن ریش کہ دا ٹائما اودے خنن کسر ءِ سائیڈ کین کہ او گدرینگے۔ حق دادے نے؟ جی ہاں۔ ننے معاشرہ غا۔ جی ہاں۔ نم معاشرہ نا دتکارینگوکو بندغ ارے، دکہ تروکو بندغ ارے، خبر تمنگ اٹ نمے کہ دافتے ٹی کنا قصور ہم ارے کہ نن نمے دا نہج آ سر کرین، لیکن نم تو کل نن کہ قابل احترام ارے۔ داسہ کہ ارے حاجی صاحب، تکلیف کیوہ نی مچہ مونا بریس کہ ننا یا ای بریوہ ہمونگی انتئے ننا کیمرہ نا۔ نی ہرا لعنت ٹی اسس دا نشہ نا؟ ای ہندا پوڈر۔ Powder, powder, powder. چاہ ٹی خلکسہ کنگسہ کشاسہ؟ نہ کشاٹ تے۔ چاہ ٹی تو گتر کسفے کنا۔ اللہ۔ تو امر اٹ سال کریس دادے؟ دادے تقریباً 4، 5 سال۔ 4، 5 سال۔ ایہن نشہ شروع کریس اخس اس اسس؟ ایہن نشہ چرس کشاٹ چنک اسٹ۔ چرس کشاس۔ تنیا تنیا؟ ہاؤ۔ یا اس نے کٹال سنگت؟ نہ کٹالی الو۔ امر احساس مس نے کہ کاو بس گم کنا دے؟ بس ایسر ننے۔ احساس مس ننے۔ احساس نا ہیتے کہ ہمو ٹائم اسکا داکا تینٹ دانا خلاف جنگ کتنس نا۔ خدو ہم خیر اللہ صاحب تو مسٹ، ہفتو مسٹ داڑے چھٹاٹ ہناٹ۔ چھٹاس پدا، اچھا۔ ولدا پسائفیٹ تینے۔ داسہ ولدا پڑ دابو کنے بھائی بس۔ تینٹ؟ جی ہو۔ بس داسہ دا وار نن ارادہ ءِ، دا داسہ ارادہ ءِ بس ہندا کا چلہ چار تو کے۔ چلہ چار۔ انشاءاللہ۔ اللہ نا کسر اٹ۔ اللہ نا کسر اٹ۔ بھاز ہنین، بھاز گچین، لیکن دا لعنت ءِ اسل۔ بس، بس، انت ارادہ دا جاگہ نا ءِ۔ بس داسہ عمر داکا تیار مسس، کس ہم کرفنگ کپک۔ جی ہو، است ءِ، است۔ سوال پیدا۔ جی ہو، بالکل۔ داسہ بس ہندن ءِ۔ ارادہ۔ انت کلہو اسے ایتسہ؟ داسہ نی سوچس، نی بھلا اس، دا جاگہ نا پھل دا گلی تا، اور دا ہم داسہ ہندا لعنت ٹی۔ خنک اسسگ نا خن تے با تہ دیر ہلے، شکر و شیر ہلے، خنر نا خن تے۔ خنک اسسگ نا خن تے با تہ دیر ہلے، شکر و شیر ہلے، قسم خدا نا۔ تب اٹ نا خوش و نازگر اسے ہم دوست تمک، مچہ مغرور و معتبر اسے ہم دوست تمک، اگر جیان خوڑت نظر اسے ہم دوست تمک، کبین کبین و دیدہ ور اسے ہم دوست تمک۔ تمے ہراڑنا نگاہ تو با تہ دیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ تمے ہراڑنا نگاہ تو با تہ دیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ تمے ہراڑنا نگاہ تو با تہ دیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ چغین چغین مرے نقش اس ہندن نمادار، مرے پھل آتیا کہ غنچہ اس ہندن نمادار، دنکہ ٹک ٹک کہ مرے دوشہ اس ہندن نمادار، مرے یاقوت ئنا کہ دانہ اس ہندن نمادار۔ بنیگر نا کس اس لیلا ءِ، کس اس سیر ہلے، اوتا با تیر ہلے، خنر نا خن تے۔ مرید اس کر ہرے نے آن تو تینا پیر ہلے، دنو تاثیر ہلے، خنر نا خن تے۔ واہ، واہ۔ دا موسم ہے عاشقانہ ہے دل، کہیں سے ان کو ایسے میں ڈھونڈ رہا۔ ویسے میں ڈھونڈ لانا۔ واہ، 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 واہ۔ موسم ہے عاشقانہ۔ کہنا کہ رت جواں ہے اور ہم ترس رہی ہے۔ واہ، واہ۔ خالی گھٹا کی چھاں ہے، پھر ہم کو ڈس رہی ہے۔ ڈر ہے نہ مار ڈالے ساون کا کیا ٹھکانہ، ساون کا کیا ٹھکانہ۔ واہ، ڈر ہے نہ مار ڈالے ساون کا کیا ٹھکانہ، ساون کا کیا ٹھکانہ۔ موسم ہے عاشقانہ اے دل، کہیں سے ان کو ایسے میں ڈھونڈ لانا۔ زبردست۔ ہرا ٹائم اسکا صحیح مسنے تو ای اوڑان تیڑنگتنٹ۔ ہرا ٹائم اسے اسکا کہ او ولا جند کہ بگائنگانے، ولا اودے الانٹ، پین کسے ہرفینٹ، وا ہمے پیار یعنی است نا خانہ ءِ مسہ چار وار ای خالی مسنے، واپس ای پر کرفینٹ۔ اٹ است تو۔ اسہ است نا نے؟ اسہ است نا۔ اسہ است نا دا تو کل جاگہ۔ او کل مثال او پیش تمان واپس کنے اتوئی اس نے۔ اچھا۔ دا گڑا مس سر کنا است ٹی کمپیوٹر مس۔ اچھا۔ صحیح نے۔ او۔ اتوٹ کہ ہمو ڈرائیور کہ کنے مثال استاد نا کہ ڈرائیور اسکہ، شیشہ اٹ کہ کنے پسائفے نے، مثال سر سر اٹ، صحیح نے۔ او کہ پسائفے کن شیشہ ءِ کہ چکاٹ نے، دا خاخر والا چکر اس، خاخر ٹی پین خاخر آک اوار تمارہ۔ اللہ چاہک، لائٹ مرو خلوص ٹی کمرہ، لائٹ تو پین لائٹ اوار تمارہ۔ واللہ ای اراٹ بھائی دن تو بھائی تھائی لینڈ جتا نظر بننگ ءِ کہ انگلینڈ جتا نظر بننگ ءِ کہ بھارت جتا نظر، صحیح نے۔ اسہ پین شاعر اس نن تو کہ زیبا پن نے؟ ای کنا پن سفیر احمد۔ سفیر رحمان۔ شاعری نا کتاب ہم بسنے یا نہ؟ شاعری نا کتاب لکھتنٹ، تقریباً مثلاً محمد عالم مسرور بس شعر لکھسا کرین تو ریکارڈنگ آتے تینا کیسٹ آک مسنو یا اچھا، نوشکی آن تعلق، ہاں؟ جی، نوشکی آن تعلق۔ اسہ شاعری اس نندنو کہ استاد عالم مسرور صاحب پارینے تہ۔ بس پارینے بھاز، تقریباً اولیکو شاعری محمد عالم مسرور اکثر محفل آتے پائک تہ، کیسٹ آتے پارین، ہندا قد و بالاد رنگ نا خن تا ثنائے کے عمر، شرمفینس گواڑخ آتے ای نے آ ہرے عمر۔ ایلو تقریباً مشہور الو گمان it break تباہی، نے کہ مریوہ داخہ سزائی، ہوغوہ اینو غم تیان ہمہ دے پانے استان ارمان جتائی۔ بس تقریباً دا نشہ نا بارو ٹی پاو، بس اسہ است آن آس پیشن مریک، ساقی بس پانہ، ای عرض کیوہ، ناہے ساقی شال ہندن تباہ میخانہ مرے۔ ناہے ساقی، ناہے ساقی شال ہندن تباہ میخانہ مرے۔ ای دعا کیوہ ٹکر ساغر و پیمانہ۔ واہ، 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 واہ۔ داڑے ہنداڑے لکھانس؟ جی ہاں، مزہ ذہن اٹ کس۔ ہنداڑے آمد اس مس۔ داسہ کریس تہ مالو؟ داس۔ واہ، واہ۔ 15، 16 سال اس مریک، 17 سال اس۔ اچھا، داسہ افسوس بس نے بسوس کہ دا علاج مرے، ہاں؟ سر، علاج تو ای ایلو اسپتال آتے ٹی مست تیرا علاج کرینٹ، مسہ وار میلو ٹی، پنچ وار حاجی ولی ٹی، او ارا وار نجات ٹی۔ پین ہندن اسہ ارا اسپتال اوتیٹ کرینٹ، لیکن داڑے دا اسپتال آ کہ بسٹ، ایلو اسپتال آتیٹی تو اس مسٹ کنا ساہ تنکی کریکہ۔ داڑے ماشاءاللہ ہندن ءِ تینا جند ئنا اسہ ہاسٹل طبیعت و ماحول ئس سر۔ ہر کس نا عزت تینا دوٹی ءِ۔ عزت اٹ وخت گدریفس تو عزت ملنگ نے سر۔ تینے اگہ بے عزت کیس تو بے عزتی ٹی۔ ولدا ماشاءاللہ داڑے ہندن علاج اس، ٹریٹمنٹ اس چلینگک۔ تینا است اٹی انسان نشہ النگ نا اسہ عہد اس کیک۔ واہ، واہ۔ ولدا اواری کن انشاءاللہ نن ہم تینے مضبوط ترینو، خیر اللہ صاحب نا رہنمائی ٹی۔ شاباش، شاباش۔ واقعہ ماقعہ انت ارے تو نے؟ سر، واقعہ ہرا حساب اٹ؟ اسٹ تو دادے ننا مخلوق کہ ارے نشہ نا، نشئی تیان بد ءِ، ودا مرکا ولدا نشئی اسے فلانے۔ حالانکہ پائے اصل it fail آن بد بندغ آن دپہ۔ دپہ جی۔ تو دافتیان وخت اس محسوس کرینرے کہ نمے اسٹ اس کم عزت اٹ ارے، کم بد بسنے۔ سر، شروع آن کسہ کہ۔ انت کہ نا، انت کہ نے۔ اے ٹائم کہ ای نشہ کتوٹہ، کنا ابا نا ماشاءاللہ کوئلہ نا کان آکو مچھ اٹ، ڈگاری ٹی مارواڑ اٹ۔ ابا پاریکہ کنا پد جائیداد ءِ سنبھالوک امار داد ءِ، ایلو ماک خوانرہ سرکاری نوکری افسر مریرہ۔ داسہ ہمو ابا ءِ کنے خڑک اٹ الیپک۔ دیری آ مشین نا خڑک آ کاوہ پائے دادے ہمین کبو نا دیری آ موٹر ءِ دزوئے۔ اچھا، دہن مسنے وخت اس ہرفینس کہ پارینے یا نہ وخت ارانا پیشن کرینٹ۔ اچھا، اچھا۔ پیشن بھاز کرینٹ سر۔ داسہ مستر خدو ہزار گنجی ٹی گدام اس پرغاٹ۔ گولی کنگ اسٹ نازی ٹو۔ خبر تمتو نے۔ نازی ٹو گولی کنگ اسٹ نیم پتاس۔ ای تقریباً the time گدام اٹ پرغاٹ شیشہ تے نو دن گرل اسو، گرل آ دو نیام ئنا الف تے۔ شیشہ ءِ پرغاٹ دزی شروع کریٹ ڈلائی ءِ۔ بیٹری ہرفیٹ دریٹ سودا کریٹ، مارتول ءِ سودا کریٹ، اسٹپنی اس اسو دریٹ بسٹ سودا، مطلب راؤنڈ خلسا خلسا آخری ارا ڈبہ ڈسٹمبر نا بچاسو۔ ای داڑے بسٹ اسہ ڈبہ پنوک اس، اسہ ثابت اس۔ ڈسٹمبر نا ڈبہ ہرفیٹ خفتن نا اذان نا ٹائم ءِ بسٹ ہلکر کنے۔ ہمو ڈسٹمبر کی چار تو جیل کٹانٹ، 15,000 ابا جرمانہ پر کرینے۔ او دہنو واقعہ بھاز دزی مزی تو دا نشہ نا انت ءِ، دہنکہ نماز اٹ انت فرض آک مریرہ، نشہ اٹ دزی فرض ءِ سر۔ نشہ اٹ کہ ہر کس دزی اس کروڑ پتی ارب پتی نا مار مرے ہم سر، او دزی کیک۔ انت ارادہ کریس کلوت؟ سر داسہ انشاءاللہ تعالی دا اسپتال اٹ کہ بسنٹ نے، خیر اللہ صاحب ننے ہندنو ٹریٹمنٹ اس کرینے اور لیکچر جند ایتک ننے۔ کائک کراچی آ، کراچی آن کورس کیک بریک، ہمو کورس ءِ تینا غٹ ءِ ننا مون آ ملک، ہمو حساب آ ننے لیکچر ایتک سر۔ پہہ مریسہ؟